हम सर फिरे बिगड़े हुए नवाब है, पढ़ लो हमें, हम तो खुली किताब है, हड्डी भी हम है और हम ही कबाब है, हम पागल नहीं। ڇا ٿو چئي؟ تون ڏيس ان کي، ڏيس. بيلنس ڇو ٿو زيان ڪري؟ ائين ئي ڳالهائي بس آواز هليو ويندس. ٻيو چئجان ته عالم جي عزت ڪن. اسان کي ته ڏاڙهي وارا وڻن ئي نٿا. چڙهي ٿو ڪو ملو بس تي، ملان پوئتي، ملان پوئتي. واڻيو اڳيان ويٺو آهي، ملو پوئتي. چڙهو بس ۾ ته جاء نٿا ڏين. وڃ. جي پيار نه ٿيو ته خوار ته ٿيندمون ئي. ڪن کولي ٻڌي ڇڏ ته هي عشق وشق جي چڪر ۾ نه پئو. اڇا ڇو؟ مان عشق نٿو ڪري سگهان؟ هي ته امير ماڻهن جو ڪم آ. اڇا عشق امير مان. اٽو وٺجان، ڀاڄي وٺجان، گيهه وٺجان، پتي وٺجان، هر شيء وٺجان، توهان ڇا ڪيو آ؟ مان ڪلهه لوڻ جي ٿيلهي وٺي آيو. هي ڪراچي ڪنهن جي؟ اسان جي. سکر ڪنهن جو؟ اسان جو. لاڙڪاڻو ڪنهن جو؟ اسان جو. حيدرآباد ڪنهن جي؟ اسان جي. ميرپورخاص ڪنهن جو؟ اسان جو. نوابشاهه ڪنهن جو؟ اسان جو. اهو ٿر ڪنهن جو؟ اسان جو. شادي ڪرڻ کان پوء ۽ موبائل وٺڻ کان بعد ۾ بس هڪ ئي افسوس ٿيندو آهي. اهو وري ڪهڙو؟ ڪجهه ڏينهن اڃا صبر ڪيون ها ته ڀلو ماڊل ملي وڃي ها. تنهنجا ڪيڏا به يار هجن، ڀلي عاشق هزار هجن، توکي اسان جهڙو ڪو نه ڪو ملندو، ملندو، ملندو. اميرن جو ڊانس. هو لڙڪي هو لڙڪي. ۽ اسان جو ڊانس. اوري آ ته دل ڏيانء اوري آ ته دل ڏيانء اوري آ ته. پوء ۽ موبائل. خانو، او مئا خانو خارباز، اي مئا گهر ۾ ته اٽو به ڪونهي. اڙي ڪونهي ته مون کٽايو آ ڇا؟ هه، جيڪو 16 روپيه ڪلو کائيندا هئاسين، سو هاڻ 36 روپيا ڪلو پيا کائون. ماٺ ڪري اٽي کي وساري ڇڏ. بيهون ٿا اليڪشن ۾ ته وونٽ نه ٿا ڏيو، بيهون ٿا مسيت ۾ پگهار نه ٿو ڏيان. رکي ٿو ڪو ڇوڪرو ڏوهٽ ڏاڙهي ته ڪو ڇوڪري نه ٿو ڏيس. اڙي توهان جي ڳوٺ جو آ چاچي جو پٽ ڪا ڇوڪري. هو چنڊري ٻار روئي ٿو. تو ڇا مسئلو آهي چنڊرا مان فوٽو نه ڪڍان. سڄو ڏينهن سيلفن ۾ پوريون هو چنڊريون رنو ٻار روئيندا ٿا وتن. مائي ستين هزارين وٺي نڪتي. مون چيو امان ڪير کائيندو؟ چيائين ڪنوار کائيندي. مون چيو گهوٽ کي کارايو نه جنهن کي هر کائڻو آ. وهي پيو ٽريڪٽر تيل وجهو ٿريشر ۾. بس ڪر ناني چ. پنهنجون ته اسان جي ڇورن کي وڻن ئي نٿيون نه. اسان جن کي چوندي فلاڻي ڇوڪري ملي ٿي وٺندي ان جي ناني نڀاڳي آ. ان جي نانيء ۾ ڄٽ تنهنجو ڇا وڃي. پوء حاصل ڇا ٿو ٿئي؟ عشق حاصلات جو نالو ته ناهي. مار جو نالو آ نه سائين. عشق ۾ بيستا ٿيون ٿا اسان. ڏاڍو بيستو ٿا ڪن. اهڙو خوشي ٿيندي آ. پوء توهان سڌرڻ جي ڇو نه ٿا ڪيو؟ توهان سڌرو ڇو نه ٿا؟ عادي ٿي چڪا آهيون نه.